مشڪرن جو، ها مشڪرن جو ڳوٺ اٿئي. اڙي مان توکي چوان يار ڪر سکو وڏي ڀيڙ سان ٿي وڙهين. اي لالو موالي ڪٿي آيو؟ امان تون ڇڏ هيء پيو پاڻ کي سمجهي ڇا ٿي؟ منهنجي چوڻ جو مقصد لائوڊ ڪنهن کي نه ڏجي. معنيٰ اهو ته گروي رکان. ها ڀلي وٺ تون لائوڊ جا مزا ابا. لڳي ٿو توکي به ڊبل برش لڳندو الائي ڇا. توهان منهنجو ڪاڄ خراب نه ڪيو. اي تو پنهنجي ڪاڄ جو پاڻ ڪارو منهن ڪيو آ هان. توهان کي جڏهن لالو صاحب حڪم ڪيو ته پنهنجي راڄ جا مڱڻهار گهرايو ته انهن کي گهرائيندي ٻرو ٿو چڙهيو هان. اهي ڳالهيون وري ماڻهي کي ٻڌائجان پاسي ٿي. امان ڇيڇياڻي، اڃا تون ٻڌ منهنجي ڳالهه. ها ٻڌاء، مان ٻڌڻ جي لاء بيٺي آهيان. پوء هن کي پرچائي اچان پوء ٿو توکي ٻڌايان. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.